كون صيقل زهجي غور لدو قال دلدلو او صايو قال يتبلني او صايا زبلنا داي let's go guys tap guys تندقنيش زي تنس حرسس قادي فنو زين دقنيشو تنس حرس قادي فنو تنس حرس قادي فنو تيك توك ندنزو على هذا كله تنس حرس قادي فنو مشاكل تنس حرس قادي فنو صبغ نيرنا عندنا عاد نحجها عقب نبلن حج كو طقلالا اب صرغيا تخيسي كلها تنس زبال زي بلن تنس تقوال ديتري تنس تقوال اب صرغيا زيتري تنس تقوال ككند من دفخونو دو ود 10 عام سغوسي شاتو تخي انت اركبن اندغلت بلو تنس زبال ديلا كلها تنبقى كنينا طاي بلع كنينا ابسسي ناي 5 عام دي غلا زي بلا قوالن سيت زيلا اتو ود تبعتاي سيليو سريحو غلا زاتنبر كلن بقى قليان مرفق قليان كنينا قليان ابزي ناي قالات صمن ابزي سلفن ابت ود تبعتاي كوريو زيكل كدوسوس زيكل بوشتي تحقبري اتيو وزم دكاترسي كمي جرمين كله نزندك نسيزري اون بوشتي يتوو بوشتي وقع ولا نسخد دفق على حرس وعلى سكطن ازاي دخل ولا حدا تقالا سايز بحال ود تبعتاي سي كتنسا زيكل كتنسا زبالك اللي نقول نسيتي بقى نحنا قودينا رخيبنا دلنا نحنا ندفو سدفعنا نحنا ندفو سدفعنا موداتو ريزن اندي زبال دلو اني ساده تبالكاس تنسيله قليله وات تايد اخنكي انت حوي بحالي دي خطنس دلي خان تبل ويا عود له زي تعدل ناي بعل اسرائيل تركوالا كا غيراتلو ناي بعل اسرائيل تركوالا كاي ككند من دفاو غيراتلو كتنس ايتخنا بقى سخات راحت قال سنبر كتنس ايتخنا ها انت حجن سططو يله هذا قلعه وانت نعتنسي اب صبو هاجرينا زلنا تبلكاس بقى ويكه بقى تسطر ولا هلا تبلكم زي ناي عنقراب بقى رغويታት መጻካ عنقراب سي اما يكون لخينا قال تግርኛ شفحنا بلسي انت خوينا اترغد አረነ በቃ አታ ባጎር ረሲዕሞ ወራለ ሜዲካል ረሲዕሞ በቃ ታብታብ ጎሩ قدم نتي نشتي نافتا نشتي خنكي زهزبي مشكناي ستريس እንዲገሩ كله ابصح اطراي مهناتو بقى هابي قديفنا عندنا غنينا ديت عدنا دكان دربين دلوا مساعتن كنوا درسي كاب جوجل امتي خاصي نبرت ناي ود جوغانو رايو نابلكا قلمله انا كو حفيره كو تسكفنا يلوا تسكفنا بقى تسكفنا كما يدا مساله كداونت غيرنا نادقسناسي قالع وا زيكون انا سكو تجريمه بقى حجس قديفيه ايدي سحيبه انت اتوني مزي سمع حبرتسب مغيت كايكم مغوتك زيكل سعير كايه تسعير خبل زيكل حبرتسب انت اتوني اتازنبركوا كانغارو عكت دقهم راينا بالك ابزيات عايش انت اتوني با اديتاتم دي يسمعوا ما بوتاتم دي يسمعوا مس انا نخلو حزب خو سمعوا انكو انا سي حلافي كون انكو منغستي كون زي حبرتسب باي زوي انت قال له مسيركم ابزي سحاق كنملس اندينا حد غيزي دمالو نشو زيا تخكلنا عخاطرا يلك هذلو اب سدد دلو سبدما انت ايدا ناي كوركور نابرا ينبرالو ناي كلبي نابرا صلاينا اب سدد دلو نابرا زنبرو زلو اب ليبيا زلو يحيش اتليست سنه سرعت كمان له حجي انا انتي تصقب بوراجات يخم تريقو زلهم ضد مصو ابي بقى نعصوهم نمني هاتعصو اتليست اذا سبزسي مسدرو مسديو مسكبابيو مس حبرتسبو حما قالا يوصن صيف قالا يوصن ابز زلو زي عصخاسي انا قرمي زبلني ابز زلو بعلقنا خزاربا شرمطنا خزاربو مولو ليتنا حضرسي ابز مصيخاس ترفكر نابرا كلبي لنادو قلمله نابرا كلب تنبر الله نابرا كلب تراي كونكان نابرا دنقرنا مهيمات زخونكم سبات ابتمرتو زلو بعلقنا خزاربو تحضرو نقول نسيت خصرفو تحضرو انتي كلكم اي كام نابرا اي كابطعين جنباري الكاكو ገንዘቡ በሊዕኹም ወዲዮም ግንባርኩን ወሪድና ግንባር ጌርኩም ነዝሰብ በቃ አነ ዝገርመኒ ብዙሕ ነገራት እንታይሞ ነዚ መንእሰይ ኣብደገደለሲ ተጻዊትኩምሉ በሊዕኹም ሕጂ
قدميو هان زبال سنة بابا ومسمسة نعصو من يخسخا أبي إرترا دلو أبدقة سلزلها إنترنت سلزلكا قال ملاس كنت عصو تقوي ازي من يدبال سعارة يدبال لك سعارة جيجنا أبي إرترا خوينو نفسك في كمان ازي محمد على تزاربو نفس درهم نابديتاتهم كوفا بيلكم على التلفزيون نزل صيفك على تزاربو كتسمعوا مالكم نفس درهم كوفا بيلكم نزل صيف تحابي إنا دلنا أطعم هاجرينا زلنا أمناس نزلوا هاجرينا يلهم بعلقنا نزل حبرة سب نزل ولدنا زبالة شو ودلو دكنا عزيم تشقريرنا نخيد دلنا صدرهم أمتيهم بعلقنا خزاربهم دوعلو كوفا بيلكم أطا إيري تي في كوفا بلوهم كسؤمكم معل أبزي ما أنت أنا هنحررين خلا حجي تصبق ما تيخم علىهم بعد سعري أبي إرترا خين كابلك عنهم ود جاكانو تتجاجيو رتي في أمتيخا صدرو ودهم حما عينت كابهالي وصاي مهرالو أب سدت كيدو بعلقنا عيد زمهر دلو شرمطنا عيد زمهر دلو دكني شي كتصرف زوعل دلو إلكا ختمصو لكم حجي بعد سعر مسمصص بقى نبعد سعر زفتوكم معتي إرترا وين يمزلو إنترنت سلازي بالله إرترا أوسن هاجر سلازلس نعصوه سو كلها كتسبل لك من يزعل صد لك من يوم انت عوت يوم هاني أبيو سعر أبيو انت خمسي خان حدث سعركم بتمرتن خلا سبي زبلعة أبز زلا إنترنت حجاد الله يوتيوب حجاد الله كابا جميركا قال جميركا ناي سعر ناي بتمرتي ناي سعرك أما هم فتحين خلنا نحنا بتعدلتي بقى تصاصعة ناي غزانا إنا نزارب زلنا نمبر بتمرت مسيخة ناي سعر عين قربون سو انت من يخصها انت وايخا من مسيخة سبات كتعصو انت وايخا بتعمل يزهزن حجس لو مرئيناكم سي قرب نزاسهم انتفليسي نعصوه نخيط انت هتعصصها نمن هتعصوه بعال كم بعال سعري نزل سنة بابا وتقبروا وزلهم بعال ود ممر كو ولا خد الزاربة يتخلم فتر تر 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 السخات هي صادر فيها كل أخذكن السخاتكن بفلاي تقام تتصرحوا ونقر يلن تقام تتصرحوا يلن أبكعهم يهم بقى جيكاهم تترديكم مسحاقوركم تتصقعوا عايكونن جن ست لبت إلكن بلوكم الله عم مسرع ناي هاجراوي هاجر كام مدقاف اندحر زياتها أفكاد ما تحس ريقهم معهم جنبار يلا زياتا جنبار بعل خان جنبار كبلا تركب الله تخينك بعل خان جنبار كبلا جنبار زبالي له كلهم نروحهم يمزق على سدلو من سيكنك أحلو ويلنا كلتا عمس جوز كيسنا كسمعونا يكعلكم حجي دما ناي مودعتا اي هوب تردو تخون السخاتكم تمصوا من قصاص يلن السخاتكم تمصوا قالس يلن السخاتكم تسرقوا ገንዘብ ግን السخاتكم ተዋዳድኡ መንእሰይ ግን አሉ السخات ንእሰይ አሉ السخاتكم تمسرتوا هاجر يلان مسرتوا بقى وفيسي بقى انا يجرمي تعفري خا بقى ابسدد دلو منእሰይ ናይ مودعታ دنقوري ግለሰባት አሉ ኢንተለጀንት ትኾን ንፋዓት ممسيهم زفتو بعل سلطنسي ني بعل جنرال بيليبوس قال ملسي انتي ناصنت كتمصو ناصنت امصينا يالنا كتنقفنا اندي كتنقفنا ناصنت امصينا لكم لنا امصيماوي حجي ايتحزلين كله تنكف قبليا مس زي قنخو نابت خالق خي سلازلخي نخلا يزراخ خبلعني اند حرسو من طفئه نخلا يزراخ خبلا تنطبيع جن دمصا حجي نسخه سلطنسي ገንዘብ ካስረቅ ገንዘብ ካስረቅ ብለካ አለው ገንዘብ ካስረቅ አኸንካ ከምዛ አነ ዘለኹዋ በቃ ከምዛ አነ ዘለኹዋ አኸንካ ሶሪ ከምዛ አነ ዘለኹዋ በቃ ከንካ خلاص እስኻስ ነቦታትና ክትምልሰሎም በዓል جنرالات بليبوس قال ملس كم زيلو السخان تحاجر أمتكم السخادة تلاقى خايد نخا برازر 30 عام تقالي شوم إيرترات بحال تفرهي تهاجر أب عالم ملو جيرما انتهي دليخا كتهانسان زي كتهانسان أبا خيات مركز كتلمعان زي كتلمعان أبا خيات المركز
نسخاجن كتلمع زي كونكا نسخا قطمي سراغي مداناجري بقى نسنة طبب كتودقم توعل دلخا ندرفتي كتودقم توعل دلخا سلطنسي نخلا سب تخويب كايا نخلا سب بقى تزاربي تفلت تقوري تفلت نسخا قال سخا عماس ميدع ولا حنت بقى سو حجي ما بعل سعاري ابي ارترا خينا نزوم رؤسهم طويوم قلملا زقبرو زلو كنملو سلو مين ايلم يس اكزاكتلي تمدهاني تاويا دلا اويا زلا بحالنا كبرتاتنا كل نجر ابزي دقه خوينم زبالاشو دلو سب ابي ارترا خوينم كملو سلو مين كاب حجينينو سعاره دما نايب حقي كمشمي نابرا كلب تنبر عليها كلب قدان انت يبلع يزرب انت يبلع يفلت انت يسرح فلت نمن خيد فلت ابز زلخم اكو انت تزاربوا ايتفلطوا انت ينبب ايتفلطوا انت يسرح ايتفلطوا انت كل نجر 0 كل جيزه زيرو تاب جبر كل حاجه جايز تاب جبر كوبلين جبر تاب جبر كوبلين جبر تاب جبر كوبلين جبر بلاك الخواني ገንዘብ ሃበኒ በልኳን ክልተ ዓመት ብዜሮ ንኸይዳለና ክትፈልጦ ዘለካ ንሕና ንዛረቦ ዘለኹ ኣነ ብፍላይ ዝዛረቦ ዘለኹ ብዘይ ረብሓ ንዓኻ ጥራይ ቃልሲ ናተይ ንዓኻይ ወላ ሓንቲ በቃ ታብታብ ግበር ኮፕሊንግ ግበር ናብ ኩሉ ብፅሓዮ ወላ ሓደ የብልካን ስኻት ገብሮ ነገር የለን ኣነ ይሰርሖ ኣነ ቀደም ይነቕሐ ንቑሕ ሰብ ክመፃካ ከሎ ድማ እልል ኢልካ ትቕበሎ ኣለካ ኣሜን ኢልካ ትቕበሎ ኣለካ መንገዲ ክትከፍተሉ ኣለካ ፈቲኻ ትፀሊእኻ በቃ ኩለን ኣብ ማስ ሜዳ ደለዋ ተደሚረን ክንዲ ኣነ ክመፃ ኣይከኣላኒ ኩለን ናይ ረብሓየን ናይ ስርቅየን ናይ ምድነጋርየን ናይ ብዕልግናየን ናይ ሽርሙጥናየን እዚአን ኩለን ድማ ኣላሽ ናይ ምባል ናተይ ስራሕ ናተይ ዕላማይ ሕጂ ንስኻትክን እልፊ ተቃወምቲ ዲኽን ገለመለ ብኣውራጃ ተሓስባ ንኣብ ኤርትራ ዘሎ ሰብ ኣይትዕፅዎን ኢኽን ንስኻትክን ኣብ ደገ ከም ደስ በለክን ክትዛረባ ኣብ ሃገሩ ኮይኑ ምስ ድርኡ ዘሎ ስነ ስርዓት ገይሩ ዝዛረብ ዘሎስ ንዕፅዎ ትዕፅዎ ሰብ የለን ትዕፅዎ የለን ኩልኻ ሃገራዊ ድማ ንምንታዮም ነታ ናይ ኣወል ዝሰርሓላ ዘሎ ህድሞና ደድ መፀ ዘረባታት ይኹን ፊልምታት ይኹን ክዕፅዋ ዝገዩ ዘለው ንሕና ድማ እቲ ዝግበር ክንገብር ኣለና ንሶም ሪፖርት ክገብሩ ከለው ንሕና ድማ ነታ ናይ ህድሞና ዘላ ሓፍ ክነብል ኣለና ፈቲኻ ፀሊኻ ወላ ሓንቲ በቃ ቃልስና እዩ ናትና እዩ ክንቃለስ ጥራይና በቃ ወላ ሓደ የለን ሰው ዝዕፆ ሰብ ዝበሃል የለን እስኻትኩም ተምፅዎ ለውጢ ወላ ሓንቲ የለን ንዕፅዎም ኩልኻ ብለካ ኣለኹ ብፍላይ ብለካ ኣለኹ ብዘይ ተረዲኻን ኣለኻ ንመነዮም ክዕፅዎ ዘልዮም ዘለው ንመነዮም ኣተንሽን ዝገብሩ ዘለው ክርድኡኻ ኣለዎም ንመነዮም ናትና ቃል ምፅዋር ስለዝሰኣንዎ ደድ መፀ ሰብ ክመፅእ ከሎ ንዕፅዎ በቃ ኩልኻ ትነቅሕ ኣለካ ካልእ የብላን ኣብዚ ለው ደቂ ኣውራጃኹም ብዕልግና ሽሩምጥና ንጓል ኣንስተይቲ ንቆሎ ውዕት ክዛረቡ ዝውዕሉ ንዖም ዕፅዎም በውራጃ ትመፅእ ነገር የለን በውራጃ ትስራሕ ሃገር የለን በውራጃ ማሕበር እውን ክትፈጥር ኣይትኽእልኒኻ ስጋብ ሕጂ ግን ነዚ ደይፅረኹምሲ ግንባር ብኣውራጃ ትስራሕ ነገር የለን ኣብዚ ለው ብለካ ኣለና ለይቲ መዓልቲ ንጓል ኣንስተይቲ ክብረት ዝኸልእዋ ደቂ ተባዕትዮ ኣለዉ ነሽነሽ ድማ ካብ ከምዚ ኢልኒ ትብል ሽርሙጥና ዝዛርብ ነሽነሽ ሽርሙጥና ዝዛርብ ሸላ ኢኻ ኣብ ዩቱብ ካምፂኻዮ እንታይ ደሊኻዮ እስከ ንገረና ምብሪ ሃበና እስከ ብጃኻ ስለ ማርያም ኣብ ዩቱብ ካደምፃኻዮ ንሸላስ ሽርሙጥና ክዛረብ ዝውዕል ብዕልግና ክዛረብ ዝውዕል ሲ እንታይ ደሊኻ ኣብ ዩቱብ ካምፂኻዮ ሕጂ ሰዓረ ስለተዛረበስ ነዚ ሓንቲ ቃል ተዛሪቡስ በቃ ያ ናብራ ከልቢ ትነብር ኣለኻ ናብራ ከልቢ ከማን ኣይኮነን ናብራ ከልቢ ይኮነን ናብራ ሳሬት ትነብር ኣለኻ 99 ኣብ ኤውሮጳ ዝነብር ዘሎ ሰብ ብፅፍሪ እዩ በቃ ብሓይሊ ዝቃለስ ዘሎ እቲ ሓቂ ክትመፅእ ኮላ ማይ ጌርካ ውሓጣ
نسخاتكم نتفوتوا نوت أوراجهم أمسيهم حافظ بلوا نتحادى تزاريبو أب هاغورو خوينو تزارب دلسب قوي خان عصوة كوم زبالي لن كوم زبالي لن نحنا كنفقر تخينا نحنا كنتحلل تخينا نحنا أبتدلنا علامة خنبص تخينا بزي أوراجا بزي حدا نجر بزي زقونا نجر ست لبت إلك حسرح لك نش سعر خزارب كله سترو هي بلي عمم من ديم بلي عمم دي يكونن يوم نزوم سنة ببسي ود ممرز بحلالو كلبنا يبعل سلطنة كلبنا يبعل وفي بقى يا بمنتاي خازادر فزي أوتي خيا اوه بمنتاي خاوتي خيا زيا اتي نهاتا كرازي مكال دبخالتي قلمال زبخال مسورتو ايري اني زلو انتاي زي ناي مزراب عقمي انتاي زي ذا ود ما مرد بلخاس ولا حنتي you are nothing you know you are nothing you are homeless you are bad smell and bad outside you know ود ممر you are bad smell and bad outside you do nothing only you talk is bad is false you know سب مسات تخازو ليخ أمسا عبالكاس نبهلن ملس أمسا عبالكاس نحادة عبد رافاي who are you making down the peoples from the Eritreas أبها كينم بتا زلاتهم قالسي تقاليشهم دلاتهم سانتيم ديهم زلوهم نحبرة تصبنهم اسرح له انتها صريحة نش تخون كاكو نش نات كاسكي قدوفوسك نش ناي كل سبسك قدوفو نش ناي كل سب قدوفو ناتكا يوتيوب سكسرح ناتكا توهو بسي اسك ناتكا تراي سرح كاب تيك توك زي بالله كاب قرصرا زي بالله نشي ناتكا تراي سكسرح كلهم اب يوتيوب دلهم كلهم اب يوتيوب دلهم سي توهو بزبالي بالكم انا تراي توهو زلني انا تراي هذا سب توهو زلو ابزا مريت اني ابزا دغ توهو زلو اني انتي توهو لكم صوم بيجكا بقى ابي يوتيوب تقونጭ يلادل امص عبلكا ابغل امص عبلكا يطبابلكا ناتكا نورمال غيركا بقى ገንዘብ ትበላعلها you are brother you do nothing you know እስኻ ዝፈጠርካዮ ነገር ይብልካን እስኻ ዝመሃስካዮ ይብልካን ዝኾነ ሰብ ኩሎም አማስ ሜዳ ደሉ ገለ ይሁን ሓደ ዘሮም ይነር ጠፊኡ ሓደ ዘሮም ይዘነው ዘይካ ሓደ ማለት ዘሮም ነሩ ናቶ አይነት ተፈጠራውነት ገይሩ ዝሰርሕ ዝነበረ ካለ ኩልኩም ንብለኩም ኣለኹም ዝፈጠርኩም ተኣምር የለን you know ኣብ ኤርትራ ዘሎ ሰብሲ ንስኻ ክትዕጽዎ أنا ناي أوراجا يقولكوا أنا ناي أوراجا يفلتني برازر أنا ناي أوراجا يكون جين قري مني مسخاز اللو سبات أنا إحناكو بحضار وديقنا بزرار با وديقنا بسنة سرعات وديقنا بأكايدا وديقنا بكل نجر أبينا مزلنا أبينا ينزلنا سلا جنزب تمسزلها اتحنت زي تكحت نايزي عبد الجزلو نسقومات سلا زحجز نسقومات سلا زرد كالي جن سناتين ولا حتى يبلكان كالي توفريه يبلكان تاب قبر جايز تاب قبر نابتكالي ناي مسحاق قال ملخ نملسينا قرب نزيهم سلا زلناين تاب قبر كلها تنكان قارو عكد قال ملك كلهم تاب قبرو ناوينا قلتنا ولا حنت ام بي بالكان تاب 100 كان كتسمع برازري صقم يبلكان حجي ترديكم الو نمنتاي تدليو ابي ايرترا زلو سب سنه سرعات حاليو اندحر مليسلكا تماغوتو مموغات فلطو نش دما ردن يتبل نعاخميو نابرا كلب زبلكم دلو نعاخميو نخلهم ابدقدلو كما يكون تنتظر نش نابخا عدلا نعخاي اتنشن غير الكادلو نات كاترايا نعنا يكون غيرني نعنا تخوينو يا نابرا كلب نبرالنا نابرا ددوع نبرالنا نابرا حرباس نبرالنا نابرا جمل نبرالنا نابرا دمو نبرالنا نابرا كل ነገር نبرالنا نابرا አንጫዋን نبرالنا አታ ናይገሉ ይገዛ ቋንጫዋሉ ናይገሉ ይገዛ ቋንጫዋሉ ሸዋ ዋ ብላ አብት ገዛ ናይ ቀደም በቃ ምሰን እንኳን አንድቀዘና you know not the Eritrea peoples
in the Europe sleeping with the rat. The Eritrea peoples in the Europe sleeping with the rat. It's true. I cannot talk false. You know? The Eritrea peoples in the Europe sleeping with the rat in the house. This Serb, you know? This Serb. You know, this Serb. You know? Hey, brother. I cannot do... I cannot anything about the people's yeah, I don't know. Yeah. زي قد فلو النشنش كازودي اعتبيلو بزرارو بقى لك مش تبعت زلو وسب بقى سبي مزني زس دعي ناتناي بقى تبعت زلو وسب قال لك مش ولا حموت تي ازرارو قال مله نزوم اوروبا دلنا مسكلبي برازر سعره نعناس بايتي سينا سنه سرعت غيرنا ناخذنا خداونتنا قال ملينا صيص الناسي نابرا كلبي تراين كايو دمو خزيت وسغلا انت نبي خيدك وحيدك كوي كلبي تراي دي كونسي دمو خزيت بل ورم كله تصوب لكم الله ابي ارترحمكم بولو تراي نزه حزبسي سنه سرعت زي بلو بعلقنا خزارب زي بلو بقى حجي صلع على عيبلكم قالنا خبد معتي توم حدا خلته صلع على عيبلكم ناتنا قال كرزن معتي زودي اواخل سندي قديفوا تحكي سندي وا دربي قديفوا كتكبدا كايبلا انت قبلنا كاب عدو زوص اسب طعم هيوت كحلف ايكلي بسترس تيلكا ايرتراوي 9 اب تيك توك وايد صبه اذا كله عب سدد له ايرتراوي حاغوسو اب تيك توك يازلا يصبه بقى وجغان لومي دا يسحقنا زخون وي لومي ورقه مسئني يسحقنا دو يخون وجغانو وريز وجغانو كتب لكم تحضروا you have 90% you have many people you have stress you making stress also me I have big stress that's why I talk too much I have big stress that's why I am too much talk that's why also me not only you also me have big stress that's why I talk too much the people see you understand my English yes you understand my English yeah exactly so حصار مرختي السخم تعصو سبيلا كلها هاغراو تبحال ايرتراوي ابتانا يهدمونا خيكا نزا ነገር እዚኣ ከይዕጽውሎም ምክንያቱ ኣብ ኤርትራ ዘሎስ ምዝራብ ከሊኦም በቃ ኣብ ስደት ስለ ዘለኻ ኢንተርኔት ስለ ዘለካ ጎይኻ ኸይካስ ሪፖርት ነዛ ነገር እዚኣ ከይዕጽዋ ኣብታ ህድሞና ኸይካ እትዝግበር ክንገብር ኢና ማለት እዩ ኩልኻ ማለት እዩ ብፍላይ ተረዲኡኹም ንለኹም ንዓይ ብፍላይ እታ መልእኽተይ ንመን ምዃና ተረዲኡኹም ኣለኹም እቶም ተረዲኡኹም ኣለኹም ጽሓፉ ለይ ኣብዚኣ ብፍላይ ይብለኩም ኣለኹም ብፍላይ ተረዲኣትኩም ዘላ ጽሓፉ ለይ تتردياتكم دلا نمن مخاني قندي اتنشن نمن يمزغبرو دلو بقى خلاص نحنا دما بلكم علنا نحنا طفينا يكونن نحنا خنكال خلينا نحنا سخاتكم تراك تزاربا او كاب جيتر مصيخن دس بلكنا تزاربكنسي ابس مرازلس مزراب كتكلو كاب جيتر قود بلا جيتر مصيخن كو هنا بزبعلقنا تزاربا توعلا دلخن كاب جيتر قود بلا مصيخن بعلقنا تزاربات توعلا لخن اوش تهاغورو زلو ابس مرازلو كم دس ولو كزاربسي كتكلو كم زباليله ودس مرا اتليس كغودا اكايكلني ودس مرا دركب قالاتي تزارب ودس مرا تزاربو قالات اتليس بعلها كي حسبك اخاتو تقحمو كغودي إلو قالات هيزاربني سنه سرعه زلو ازراربو አጣቃቀማ ቃላቱ አዋዳድቃ ቃላቱ አካዳድነኡ ፕሮቶኮሉ ኩሉ ነገር ማለት እዩ ሶ ካብ ገጠር ገለመረ ጩድ በለ ገጠር መጽኹን ከኻ ንብረት ተታሕጅሎ ነዞም ካብ ጩድ በሉ ካብ ትምርቲ ዘይብሎም ሰባት አምጻ አብልካ ካብ ጎጎል አምጽኻ ክንድ መንደፍ ዝኸውን
ناي سبدي ولا ناي ادوك دي تفلت نبرت امصي خطقع ها ناي كوستو نبرت امص عبيل كان حدا من دف زخونه سيل كان دعلو ناي كوستو نبرت ترخيبلو طغل زي بلو بقى طغل زي بلو كدان نير وديو اينبرو ندعي امص عبيل كا بقى ابتي موبايلات تصرو امص عبيل كا كوف كند من دف زخو ناي كوستو نبرتيو رايو ازي عينت رأس حشكاس كاب إيرترا وشت هاقرم زلوس مزراب كتكلوا مجمرتا برازر ازوم عبز زلو الفي رؤسهم عطيوم زلو عبعلقنا عبشرمتنا قلملا توافيرهم زلو عبزيهم قدم اتليس ود سمرا عند حرت زاريبو قم نغريا ود سمرا عند حرت زاريبو نسبايت قدنيا ود سمرا عند حرت زاريبو ناي سنة سرعت قاليا ود سمرا عند حرحاري قدما اقيم كايو لخا ود سمرا عند حرحاريقو اقيم كايو سلازلخا قل نغريل كايو لخا ود سمرا قلطيفو اين هرني قلطيفو اي حرقني ترديكم الو نناتلو ابا سمرا زلو زيكوني امولو ايرترا زلو ناي مزراب مسولو مئة استحلوي بس بولو قال ولا تتدربيو ولا حماق ديو ولا قلديو عمريتو يزلو عمريتو ابتا تميديو صقيب ديو عريق ديو كوينات دي زمصو دلو قلديو عمريتو دلو بس بولو تتزاربي عمريت اب حمد مريت اب هاغوري يزلو حمد عبد الحسوس خيدلو بس بولو يزارب ابز مصيخا كمان بس بلك نابل عخنا ستخا افكا متحزي يبلو لسان كا متحزي يبلو عقم خمزان كاي تفلط قال يتفلط كون كان لخا باي ذا واي زيو وي شاي ده انت ده سعد غير خزارب يعني قدم الزرباس شاي كستن يرني زي جيجا ناتيسي تداغاغا مخوينني قدم مزرابي كوفيله شاي كستن يرني كلها برد كينا بقى ولا حنتي ولا برسك يا زربة تحيزي ولا خيط عن كلها ازغل لك امام ابي مترخيبا سالم ده سالم سباكم حمص كينا بقى كم حمص بقى كما ጨሎት كينا ات سالم سغا معسي ودي كلا نابراي كونن سالم بجخزي نابراي كونن بقى نابراي كونن حنسا ابون ستي حنسا ابزا غزازي امس مصخو شاي ستي حنسا صبا ستي كل ነገር تحواوشن بقى ولا حد بقى وي ناتي نابراس ناي كلب نابرايا ناي كلب نابرا بقى حنسا كلب حنسا ما صبا ستي حنسا برح ستي حنسا صبا ستمبر ناتيسي حنسا بون ستي حنسا شاي ستي حنسا صبا ستي بقى تحواوشنكو انتي كمدي ازر اسي انتي كم تفوتو طفي ان بقى دبلو قيلني بقى كل ነገር تحواوشن زلنا عياب زامريت زيا كل ነገር انجرا بلع ابزي امس مصخو حنت معتي اب حنت غزي مس بلعو ابخلو قم ابل تمسكن كفطاري نزي ازهبكني نزي ازخالكني الى دقس اب سالم تخيدخا شدش غزي ام معلت بلع مهنيات فساندي تسرحو انت قدشن نعي شدش غزي تدلي ليت مدري تسي حمد سعنو او اندي دله تقريب اندي دله ابزي اجن بقى حنت لا براد ابتي على براد اتي على زبراد زيا بقى لنك انا زغزا اخوا براد الله بك استغل عنا بك اسكات زان بايزوي جايز كاليتي نابينا هنكي دحان تدعو صيلن تاتا مغور 50 شح نابتن كان غارو خمص قرب نابتن كان غارو خمص ايتنسا ايبلا زلوا تاب غورو ليتس جو جايز تاب انجزي تاب غورو تاب جايز تاب مغور 50 شعب صحوا نابزن كان غارو ايتنسا ايبلا زلوا كلها تنس قديفنو كلن زندقني سياسي تنس قديفنو مشاكل تنس قديفنو يا حقا ندين استالا تغيرن مونياتو تسباي مولو ليتي تيك توك رئي بوليتيكا هزارب ابي نخركبلو ولا حتى ابي نكركبلهم بزعبا ولات كود حسب تساين
ندعي ناي سالم دا نفتنو لنا ناي سالم ون نريو لنا نفتنو لنا ناي سالم ون تاي ابزي ورح زقلة تطنست نريو لنا بل نبلا لنا تاي دو قديفنا هنا نريو لنا سوسي كلها نادي حدا خوينا دلنا حدا كوي دلتي ناي كل سبك حدا يدلو كلها تنكو ندعي انا سي تدالي خاب عرب دقشكا خلخسي ازو كل خدان كاوصي خيسي حنسا شقاق بصيح مصيت لك انتي تريف دلو ازو كل بجامان قلملن قيرا انا غيراسي شقاق بصيح مصيت لك ناي كل سب كوي انتي يندلن دقنيسو مستدالوا كل نغراتكا عدالادي لك يا محلق دالي خلص شقاق بصيح مص نابختغي كوفلي بجامان دحر وجهي نابي شقاق كتكدي كوفلي كوف نابي كوفلي كلت هاب عرب ديب قالس رسعته دي اقلملس شقاق بصيح مص كوف نابي خطكدي كوف تفلاليتنا لنا كوفلي شدش عمت صعير كاتنس دي مص نغير يله كوفلي ناي فطاري كون ناي فطاري كوفلي اوشت ولا تولو تخو كوفلي كوف وان دقاسي نابي دلها من قصقاص زبحال يلن كمزا ابي ايرترا ساعه 10 ديتا اخيلا من قصقاص ديلا روندا اب عرد ما من قصقاص زبحال يلن ايد كان العلي انت هي كل نجر بجامع امزدل وقال ملس بقى بصيح مصي شقا ما كوفلي كوفلي دقسي نابي خدكدي كوفلي السي تتنس دداناو يدلو كوفلي السي دداناو يدلو تتنسي كوفلي فليتنا يلنا كوفلي تخيلك دقنسي اي نو انا سي كخيد شقاتلك فتح بقى كوفلي نو انا خيدت تلك الشقاق كدي فتح نيلة فتحها كوفلي خلاص كوفلي دقسي كوفلي تايو مزدقسكا وي زياداي شقا بصيح مص وي رسيعيو ازي خصتاي قال ملا كوفلي فليتنايو دمس فليتنايو وي كنت كحمي خدلي خي اذن شقاق زبلا ناي مقحامين اتنسق الى ندقسا ديتان ساها او يتنو لوا وانا سي قدم ابي ارتراسي جربان لو ماي جربان يرنا سيلو تششششش نابل مصحانساتي اتسما مس وتفكالو بقطم اتماي ددفو باح بلا مقدي ازياتن كان دعلن سما رخيبنسي او تفو وانا سانتا دكتور what are you doing دكتور وانت عبد جهاتين ايرتراون كما صخو لا يفلطونين دكتور ابو ربا دلها دكتور ايه بمريت ايه بسماي انت زي انا ايرتراون يفلطونين سيلين زغبرالو لين زغبرو نزين ايرتراون تمصيناهم صلمتي ودينا انا مرفق بلون مدينا انا بتزعت تودي وانس اي مرتندي او مس غبروس اي مرتندي يحط ودين اي مرتندي دكا ايات بال تاعتو دكا ايات بال بعين هاي ترانيا دكا واي تمرتندي او مساتود بقى او كوف سولسي اي تمرت انت تاب غورو تاب كوبلينغ غورو انس كرم زبلني ناي قرين كحلف زبلي وي زياده يتمالي وي رسعيه بعلاقه تنغركا وي تمال رسعي زياده ناي سبعه كل ساعات قبل علن دم بلعي او كلها تبصحي كفلي دم دابلعي كفلي كفلي ناي سبعه كل تريلا نقليلان املاخي تنسي لكي املاخي كم ترسعيه غيرك كفلي نتنسق برلك املاخ تفلي نبركه تقبرلك كفلي نابي رسعيه ناي سبعه كلتن ناي 30 عامت نابل كنسي وانا نبا ود تبعتاي كحيقو يبلنكو قطعت عينكو حيقونا كو تسبيرو بقى انت ساعات كنس تنطرات تخونا سحراي اي تنطرا اي تبلا ود تبعتاي حق قبل حدرس تنسي يبلا قال يبلا زيت تنس قالن سيتي بقى ولا حتى يبلا خلاص ددنقصن لو قليم قول عزيب لهم هذا قول عزيب لهم سي 3 عامت اتم ناي املاح ناي فطاري نعاهم يكونكم اتم ناي فطاري نعاهم يكونكم انا دزارب زلو ناقال غسكم كتشرفو انا دزارب زلو اتا تاعتو ابزن
أبزن دما أنك عري راسنا يسبع عن كلتن ساعات إلا سيبات قدفو نتخلو دسرح نايس يمكنو مالتكوا يمكنو نتخلو تكالي تزحدر كايس يمكنو نبرة قبرو إذا دا روكيت انديو تصير ود تبعتاي انديو روكيت كوي تزحيل الروكيت مالتكوا رسعته خلاصي ناي سبع عن كلتن ساعات مس بلعسي أمكن أبلو عبد الله وبكا أمكن نزناتنا كم ديك أساس ولا تنقع حرخي نقع حلودي ملاقيا نقع هذا اللي يو ملاقيا انتي فلت أنا نقع حن ود نقع حد يا شاي كيف تكون دي أتيا شاي كيف تكون انت نقع حي وأنا قد خزاري بي أملخ أبوي بقى في حزني انت نقع حو وأنا نسيت هرمون ترايد اللي أنا انت نقع حو مبا إيه عطات قمم كنت حاجة بريتازي إيه واي بون نقع حو دامو كميل مو كندي قاو حمشته وانا يقول نسيت اسمع عليا يبلون بجها هرمون دبهال اللوا هرمون زبهال اللوا ود تبعتاي كهرمون كم زلوس دي فلطكو ود تبعتاي هرمون اللوا اتي تصاوتاي ناي ريال مدرسي امونكوسو هرمون صنيحو امونكوسو ناي قال نسيتي هرمون عبقاليو ناي ود تبعتاي امونكوسو هرمونو مز هرمون مسي اوبريشن مس غورلس كله قصص قيحه مسيلو نعي مسيلو هرمون امبيبيه بانجليزي هرمون صنيحو ود تبعتاي هرمون هلوتا اغوي ودي تمارنايو ود تبعتاي هرمون هلو زي تمارنايو كلازنا ايرترا تمرتخا تمرتي كو حد غيزي جيجاتاتيو كوبي مينيس اكزاكتلي زيرو copy minutes exactly today you have examen copy minutes exactly zero don't copy minutes exactly zero I see you قال حبلو ناي هرمون زي تمرنا ناي هرمون ناي تنسي قال يو كدي فلت سبالو سيلو تراي بالكبل برازر كنغركا نقولن سيت خططن ساتن دحر دليخا اتي ناي ديتاتا مسوده او اهلا اي تتصبه وتتبيلو أبسل استمعتي يا ناي قلي إنك أخم قلي إندعي أبسل استمعتي يدودا ناي قلي ناي زبزها أبسل استمعتي ناي قلي إنجن بزح سلا زبالعة صومن قبر صومن بكا معقتي يقول له قلي من سير صومن نصاقي نبلك علو سلا استمعتي تقطو مسفلة هيبكا قدفع أي تدالوا ما عالت غي حالفك أتنا يتنسن نقركم علينا أنا تمالي أنببو عليو أنا هجي حق زربة بزيك العالم بهوري أمسيو سيلي قلوعت بزيه ما يمسل قلوعت بهوري ما عالتي فلت قلي فلت كمزا كتملسي خانو تدرنا زولني بقى قوية بقى كنت تقول عنسي أي فلطن زي أبي يتعلتو أبي حجينا تصنيعيو زغوانا سب صحفوا كلهم صحفوا دخونت قال نسيتي ناي ديتاتا مسمصا ابسل سمعت تطو مسبله قدفونتن برچق زبلعا ابل زبلعا قلمله زبلعا او يصنح حسن سو من يصنحناتن قليل او صنحتن بزح زبلعا او صنحناتن صنح ناي زين قلطيف نن شي زبلعا ابسل سمعتي زودا ابسل سمعتي شغق إلو دو مسبله او خلها تنسا او خلها ميلتا ويدما اتيناتا معلت تفلطت هنكا كمتصنا دلي خلو كلوفو السخا كمتصنا دلي خلو كلوفو كم نصبحيت دمص تخينو نخدمي ادلا معت كلوفو توتو يزبل كلوفو اكلتين زلا تطنسي اكلتين ازي انا بلدلنا زازربا زي ادم حلال فادل خوغين صباح نقوم الدنغار كي بل اكلتين زلا تطنسي وي قدمك كلوفو وي دما سلسه معت مسودت يبقى قدف حتى نسي ازغين بداي كنينا بداي تاعطو قلمله زيتاتي وداكم على ده بقى انا اقول لكم على
هات ثلاث سمعتي أو هلا أنت تخون شو بيرغلانت تخون بيرغلانت أو boy or girl you know kind he give you yeah you baby مالتي baby مالتي تحر بقى أنا نقحهم كيدو تم دك تبعتيهم أنا نقحهم أنا زب لكم دلو تاب بقبرو تاب يلن ولك حقومي معناتو يا تات جاكت كان دوص ايتا ود شامو قوم خان كافليت كاغله خبلني حقومي ماتا زم حزبي با ابعص غازاسي كمزا زوص كاي جاكت انغلنغره وي حقي اندا هرغل لي صني واي ترديكم زخونه سب بيرغلانت لو من اي بيرغلانت نانزارب زلنا زخونه سب عركها شربللو اتسايو حق بللو ريبوست بللو شر بللو تسبلو مهنيات كالاي غيزا خندوغمين غنا تسبلو بزعبه تنسينا نزارب دلناكو تسبلو نفسك اب غزا دل تسبلو نفسك عركها بزعبه تنس سغاب حج ديتنا سازلن سبيتو تسبلنا وجغان بزعبه تنس زاربالو اسخا دما سغاب حج ايتنس كاين دلها نعسب عيو قل مخرج ترخب كبلو تسبلو كدوغملكم Okay, let's go, guys. I'll give you example. زي ترخبيل كايكونن قالن سيتي قرح قالن سيتي بتعمي قرح ولا قوليكم كو زي تفطوا علتانو علت حزو أما راتي بالكان سبيتخا مع اسمها حزو بكا أبرسها دولة قورو كم زي ناي بانكي أبرسها قورو ولا ون كدكم سلا تخل علت عمس قبو انتاي خبدكا علت عسرت حمشة دمتس تخوينو علت عسرت حمشة ورحي حزو ليك عقم زي ناي علت تولد دخا حشكاية دلها حزو قروا بالك حزو شعو انتاي تقبر علت عسرت حمشة دمتس تخوينو قديم كابلا كانو علت عسرت أربعته بلت بلا علت عسرت أربعته خطقال استحدر علت عسرت أربعته ترديكم على ده علت عسرت أربعته شو ويد ما اندهرت تداناجير كعنكا سلسة معلت قدفة حق الزادمة حق الزا وي باربا ناتيسي عابيني ايو وي تعاصي مالتي اي باربا تشجر ناي كل سبي تعاصي دلو اي باربا حوي ايه تعاصي ات مالتك اي باربا تعاصي دبال ناتي عابيني تبل اسها تولد يغابلك عنه اسها تولد يغاب الرأيين اللي صار باربا نسخة تولد يخبلك عنه كتولد رايزي قونك ما انت هتولد باربا نات كان تايد اي تشجر تلك تعاتي كايدلو تعاتي دلو باربا تعاتي ناي امود اتا تصولت كنقبرن نات كان باربا تعاتي ولا حتى بكا السخة تروح ما يتغنها ابت حدا يعاتي نات كاي تروح بنها بكا سين كاتراي نعا أصبح يا نتاس بيتها بك كناي إيه باربا داوي إيه باربا كابتك قدام يكون يسنيه واي باربا كم زود استقفعي لن بقونات بلكم كم باربا استقفعي لن تقراويت نير عاركو أي تعامون كيد وصايلة تحبجزو حجي دما كلا أمسي تمريعو كابي تقراي دي قال كابي تبي أمسي واتمريعو سوما جرات له صنحة واي نمحس داي مخول الدعمو نمعز دايك ولد ريلا ميكائيل اوكي باي زوي تانا يتنسنا جيروكم ده كلهم تردياتكم على زي تردو سبتلو اتسوى ريبوست بالواقع لكم ريبوست كلها زي سمع اختص تردياتكم على ناي تنسي ناي نقاحو هرمون ولا نقاحو لا نت هرمون يخاط رخبو نقاحو ده انت هتقبل كنت رخبو نت هرمون يخاط رخبو نت هرمون دي خاطر ولا تنقعه اي ترد اناني لم ندعي له ولا بزون تحاوشنا يدل حجسي انا زبلكم زل خصي نقال السيت خطر
نقول كتتنسا تدلي خاص بلك علىهم نقول نسيت كتتنسا تدلي خاص انتي معتي اتابع علىهم ده تقالسوا وا ايت شغروا نسكن عي بعرخه تقالسوا املاخ بقى باريخو يحبقى امبر دارغا سمانا ميتاوت كلنا اللون كلن ابزي اللون مرفي ايتنالو كنينالو بزل اتيلو بزل دعتو سما فريدكم ورد ده بعدنا تراك يكون سما فريدكم لهم سما فريدكم سما نعفون سما نعفون نعفون سما باكا كم وتفنالو اللوا زمان اسي كل حقون دي ده ددنغويتك سبيت غلا زدنغويتك طلالا ولاد دي حقوفك الله حد صحف ولاد زبال زي حقوفك حد صحف ولاد زبال زي حقوفك حد صحف اوي زخل حزبي اوي تودي حزبي اوي حقون دي دامو ولا باراستامول كودا اوي انت زتكال حزبي بناي ترخبه مدهانيتي لين زندقني حق عندنا مداك غبره اتن لقمص وي بيجاكا تقنين كن كال زي تصبقلكن لقمص حق عندنا مادا غيري عد مسلم معصينني صبلي لقمنيا عد انت غيرو تبلعي تدقس لخي لقمنيا مدهانيت امبر زي تفوتي مدهانيت بقى توتوي ابز تكبريو حق عندنا ابز تكبرو مدهانيت كل عصم تخن تبالاشو كل عصم تخن كاكن زي عصم تحشكن تخدا كمي دا سومالاوي دخم زي لا تخي غاس سومالاوي دخم يقر 10 تخلت سلو تولد ككم زي لا تخي وري عطاي يا باوا وري عطاي عطاي 10 تخلت وليدو كايت ولدلا وري عطاي وري عطاي تبلاو كل تدغمن تبلاو كل تقلو عدغمن كايت ولد وري عطاي ترايدو إذا أنك بقى ما قلت ترخبل أنا نايزين حواتنا كايداكو أخ أنا ولا بؤونت ولا تكايدين كويس قرمكا أنا نو قارن قلم لين كل بقى صراحة أنت أنا عندي خنة تحت دخل تاتا غورو انت خميد لاين خنريو ما انت تحيت دي دري وي ارترا وحوي وانت يا اخي انت حدك وليدا فوق ازو كله قرب ازو كله مريت ازو مريت تقبرو اندعي ابرنا عيب علندن نايزي كدا ابز ترين ترخبن كم زي ملعخ هذا ما تقول السيتي ناي قالين قالو اندعي انت ينزبرعم كم بند تقول وانت ودي ازي استاقعت تبلع فلتك هدش انت عند خنا دلوا سألك انت تنسى انت اتوكن كنينا خطوط تفاتوا على انت اتوكن قالينسي بمحر مبلعسي بزي ما يوحطو نعنا تتصلي إنا باراستومول كنبلعو خلنا كم بعد أنا أبشا كيدنا نبلعو كينا من لسبك مخان عبينا إزياتن لم يدونو خيناس بدي ما يكون أقرها بلن بزيان كادو توا وي زندق نسا وي تفتار أملا خبي انت يكون بديلنا كائنا ودي أرس قرب تحفران دخن سنح حمد التليفون كان عريا أرس لم يدونو كين أطلع بقى نزا كني ناسي بزي أيتوا كان كنينا كوي منام بكا حانت الله سيتعاركنا حق زربا كنو قرأ دليقن عيد الأخوان 3 عامت جيرا خيط أنا سيتعاركنا 3 عامت جيراسي كيت أنا 3 جيزي إيتوبيا خيدوا كتنسا كوي 3 جيزي إيتوبيا خيدوا خطنسا 3 جيزي إيتوبيا تمالا لشو خطنسا
أنت نعجن زبكاي تود قال نبلو مو جن أنا فليت إيلهم تبلعوا كا أخينا تبلعوا كا موناتو نزكنينا تايدين أنتم سبعة تطعموا تبون صم تطعموا تهبون تطعموا تبون تطعموا بكا بس بايزوي كل هاد كندكني شو ماذا زلكن كينينا سلت بالعخن كينينا سلت بالعخن كينينا سلت بالعخن كلهم كينينا سلت بالع ولا حتى بكا تري بكا حسا ما يكونن حسا ما يكونن حسا ما يكونن مرقمي مرقمي مرقم مرقمي مرقم حسام قلا قلا يكونن مرقم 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 يزلكن تديكنا له بقى عيتن سايت بلانا زمان السي بقى ودي خنو ها تاب تاب قبر اسكا كله تي سبك يفلت تاب تاب قبر تم ادمين دلكم كحد غلط اطفوهم دو تديكم على بقى كلن زندكني شوكاين انس قرم يزبلن بقى عارنو بقى ولا من كان حجي علاتك انا ويحز قبرك الله دو سميت خزيت انست كلهم مخان حد صحيفهم ترفيه سكب بحد هنا حتى من ازم دك تبعتيو دك تبعتيو كم دك تبعتي اسكزدم دك تبعتي اسددم دك تبعتي اسدد حجي تندك نسي يكون دك تبعتيو بيني اوكي زسكز انا زي تايجر دول لهم فتنينا سويتو سلام تايجر واه لا تايجر سيليو ابي لتا تاب جور جايز تاب ود جيغان محاويات تحت روح تسألنه ناي ودات تخيناتها مدف يا دحان ولا نعخذين حتى كي سلام ديو بيت لام لهم مسكن كمي سلام انت يمكن كلهم اذا خصتاي دبل عدلون او قال ملي كلينا قال ملي كل نجر وا اي دون نو انت ببلان كول دادلين هنا نعم انت ببلان ده تمري عميم كاي تريد انا الصقيل يزولدون كنت يجي خواتي حقيقة السي زي أصلا نفعتيات نفسها حجرة السالساي رابعي كاسألني تلو حجة تنس اللغي واي ما بيني الدقس حجرة سالو كده جميرو خاواي كادم جميرو كاتي فندا تنسو ناي كنت يدلكي حجرة أنا حموشته أنا حموشته كو نورمالي كو بلولو يطعمني أيتعب مكاني تصدموا وكا واش قبل كيف ده يجف كوينو كيف ده يجف كوينو برصص دليقي متلاي دعوة متلاي جتصلاي تنس خلقي أوك مخان تنس أنت هرمون كويد ليك كايش عجزي اوكي أنت هرمون شو عدي تبارابر مستأنس ناسكم ودس تايم محجي ناتون دي دولت بروجرام أي تصلاني شو هرمون حافظ بالشعو نلعلي أبي دي تتصنح هذا هندي أنا حمبرتي له أبكال أقولكم جن it depend after night والد فعلالي كم زي قالي إن ده حمالو أبي بزحي قاله انت خلينا نحمى زي morning sickness تبال مش الله نايب سلسة ورحفت مجمرتا تدقي تحس كله
شعي تملاح حماي جلس قبر لنا يتنسي ستملا صالو سب صلعه قالي ان ولاج انا نودي صلعه سفتي خن معسكر سفتي خن الصحات كندا ابسدد له معسكر سفتي خن تراي كده فيو تملي هو يمر معسكر سفتي خن صندا حتى جيجا انا اسكت معي ايد حوسن اوكي نعم حجي انتي يبلكي اذا قال السودان ده تنسيه تصبغ الله يلما قال السودان منه قال السودان انت اوكي قال السودان ده قلتي فات عليها الله حجي نسخي املسك كدي سيلك خطنسي ما تيدا حمام سلازي بلون دي قلتي فات امس كوينه اما تخين انت عندك نشو ابزي قبرو ابتي قبرو ما تحزدي بلو خوين دله بمتى تفطا تخلو قال حجي واي بمنتاي مختلطه نصيحه زي نغيراتك بكا ود تبعتاش سيلو باملاح طراي صلوت قبرالو باملاخي وتايرا انت يدبحال كمزي اي ابزا مدب كدا استايكي تخون امبر دحن قبري تودي ادقس بقمتي ጭምዲ كلا مدد بعدلو مسلا يقول جاك انا عم تعبي اسفوتو كانه مدب كفاكي بللك تشاو لا حتى ودعنا عندنا انت تقول انت الله رايك عليه انت تقول ايش قريدا هاي جزانا بتاعت دلون قال سلام نقول بلاك ازرائيل كما انت على حتى خالد دي ملسكو زرعم تسألي ولا زبان انت تقول لي ناي زرعم حتى ندلو زرع ملكي زرعم وده حنبير سودي تنسي كده لو ناي زرعم ناي سمعك عند هاتودي ولا دي تيدي فلوتكم نعم حق دي مش حيزو نانا زرعم ما يكون نيسني مش حيزو نيرو سبيتي زيت بحال قاله زرم دام زماس ميدا دي كوم وتتصاوت يا واي انت خصاد حيزو نيرو تحقيس سبيت رخيبه قاليدو انت مجمرتا معلتي ابي تفيو تتصلي ولا قرب مش كناي بزح زارب خونكا هاي تخنقرك عند خايدسي كايدو خبط حيلو سبيت رخيبه اللي تحقيسس مجمرتا معلتي اتيو ابسالست سرح كيدا نجي السخا دخي مخسات تمصيلس انصص يلف تسالون صنحواس مسلسس اي ابزلوخا عمصص قلت في لي دوقشو ودا حبيت ولا نورا شعتني سوا هاي سمعك النايزي هاي سمع خد انت تقول ودي زي حديثاتك دخي من يرخون مشكله سقطت قال وزعدي سقطت قو قبرل كاكاي الصار كان مش هرمون تبلو نعنا اقامشت كون كله حقونا سل قرب سل سمعنا ندكس كوينا ولا فليتنا كونيلنا نسكت كوينا انت هذا ناي نغو اناتنا اجلها عبد سميع اوكي زي هادي ناي نغو دنا بينغو انده نغو قاعد اخلو سميع سمعي قد انت نغو أتخلو دوخ نقرأك خوينا أنا سافتنا إنو قاعد أنسوا شوي ما تيجي كان عاوي كيف تحب أجوا كده كسي لغمات والغمات كده انت حتى انسزا صغي لغمات والغمات انت حتى انسزا صغي لغمزا حصاي لغمنيا حتى انسزا شو ما تغنينا تبلعت هنا معلتي الضغي ضايع بقى ما ودات كي رخمني لكي شو ما تغنينا تبلعت هنا كي عمصني لكي كي عمصني لك شو ما تخلينا تبلعت هون صحجي لغمنيا انت خندي دا برهايتات تخوم علال خندي برهداي قميتو ادغدو غلغلت بلنا انت ادوكس انت يمتيو ما بزعلان كدي لخمنيا با لخمنيا زياد حنيتكم هياب
هياب عبال وردي باب حدا صنحنه مبع أتاز هزب دا مع تاب تغورو تواري جندي صنحي دا هزبي دي فلتنا يا صقمو ها هلو هلو مرحبا سلام دم عباس بيتي سلام دي دحني ها كمي حراس دغي وليد كدغي هوني ده اوه تقدم صقد انتي اوه حرس لازم حرس لازمكم دمص نقامطل دي حارس كن هو هرمون ስለዝቃየረና ናይ ጥንስና ይሕርስን ይፈላለ እዩ ተዋሪት كن እቶ هرمون سي ኣብ ኩሉ ዛቱ ማለት እዩ هو ኣብዚኣቶ በዝለስ ክትብለ ይትኽእልኒ هرمون ዋላ ዋላ መትሓዝ ዘይብሉ ዋና እንታይ ዳና ንሕና ደኣ ኦይ ንስኹም هرمون ኣለኩም የብልኩም እንደኹም دي أنا دا هرمون كم زلنا تمالي فليت بزناي تتصوتاي ريال مدريد منكسو اوبريشن جيرسي قوي حمسيلو وي حوي هجي هرمون امن كسنايناتنا اوكي يا تي دكتور كوم ابت صحف ريايو ود تبعتاي هرمونو امن كسي مونياتو منكسو اوبريشن مزغبره قوي حمسيلو تتصوتاي ازي خطب لي تخلها اوكي ها ازي عيا درار تفلطي دي خمس تيك توك دلو وي فلطو سحجي هرمونو عمان كسيدلو انت تغير لك ود تبعتاي مساله لك السباي ود تبعتاي مساله نيرو اوكي الو ود تبعتاي هرموني جناتنا هرمون تمي زبل سغاب على اوبريشن تقبر عند هرصقه مالك خويلو وي ناتنا دا اور 4 غزي زقاير هرموننا اور 4 غزي هرمون كن يقاير وعمت كاخلت غزي أول 4 غزي نابلك صعب عمت كلتا غزي اي السو دحنفت كستاي عمت كلتا غزي خالنا كالئ أبا عمت كالئ دا انتي مالتاي انتي مالتيو انقاحو اوكي شعدي تنقاحو دورد هو شعي زورد اوكي يوفوريا مالتي انقاحو قص سيلي كون انزمص تنقاحو لا كم تدرها مش تودع انت ما تحط 5 دور هيك مالتي وكم انا اوكي مدرده تفسكا واو اوكي با اتنقاحو سيلي متصنيو لا انا بليشتيو دفري هو تاكيد يتمص واشو عندهم نحنا تاكيبنا وديناكم سكاب سوزكب كون حنا تاكيبنا فحيلنا صنحنا يحقونا المساناقلنا نكو ببين خويل هو توديف محواتي با حق عندهم تصار كتبلا هو كومي صباينا لكن حجي هرمون كس اب غرر خو صنيحو هو غرر صنيحو خانا كالي خردي با وليد كده خالق كندي وليدكي 4 سودا هيك سديرك خصغي سرحي كندي حاطي اودي خت اي سرحن سيلي ازولد كدسك كدي تاكل غرورا لقطه كدي تاكل غرورا كدي لخمنيا من دا سريح قبل عكل لقصاص لخمنيا تاهن كده يتسرعي تايدا هتولد تراي قرب أترس لو انديتا تقول حمزة عبر استحجاج مصت مثل مهان تاجيرا مشكنيت هرمون ناتا صاب صنيحو هرمون ناتا صاب غرر صنيحنا زي حفتنا اسكا زغفي ناي قلئنا بكال صنح ناي زي حفتنا ني غرر ابزخا
هرمونات استمازابي لوا مشكنتي ها انتي بحال ودي زي جيمسك انتي زي جيمسك ودي اتوم ودات كاتو اسك حوا انا الصخم دي تنسى دلا اتو جيمس سلام ورجعانو مرحبا سلام دي كمي سلام دي كمي ديوت سلام بعد حضر دي ناين حجي قلنا حضر قد خاطي حسبالو يبلكا دخون يبلكا عرك يبلكا سبيت يبلكا يا ورحنت يبلين حجي قلنا حسبالو قال نسيت اب كندي تتنس معس وكم قرنا اوالي ناين كم زبلوت خوينو لك عابتي ناديتاتن زمصلن غيس اب مبل 13 معلتي 13 كاب شدشه معت زرس ندعل مالتي بايجي حساب 13 كاب شدشه يا حاجه ابنت كم لو ما عند حرمتي وا دحر شدشه معت زلو خاو زلو حساب 13 معلت مالتي با انتي دا زغل زين اب 3 معلت قالت ود ناين يا جن كساب 13 معت زلو شو وقت انس خدي يبلو اي نو مو ملأخت داخل ميدا ام حلالي فلم يا بركما ناين انا ولا بيلالاس انتي يقولوا قدمي دول لها تدخل فوت خدها يا حجي انتي سكن نيرات زخون تاف قاريت جلس زيت انس ساخا حجي خم زخت انس يا غدات بلن نيرا بايزوي حجي اساس لنا قنعها ناين قدم حجي قدم ما حجي لا يبلين حجي بساعه يبلين زعت قدم عرك نيراتك يا قدم نيراتني انت دا هاي ابتي نهات انسول غيزه زي رخص وايزكم شيت عاد تفوتني هنيركا ديغت من يرا دحركو امني يرومني من يهات كمي تقم طلع بينا راسنا تاسي هابي زعل ليو ناخذ كيت صاحه خدت مشكناي بسرح يبلكا قلي يبلكا مويا يبلكا قلي يبلكا صاص عكاس زتكوس ناي قدم درجز غدفا برت تمثلسي بيتو درجز غدفا برت ناي قدم تمثلسي كمي غيركا تطنسا تزربها تا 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 10 4 انت تقبر 10 معلت تطبيع سبيتي 3 معلتيخا اب 3 معلتيا تودا وجغانو تخكل سله تزاربس سبات كتدناغر قال نسيتي ويك قديم كاتطنسا ويك 3 معلتي ناي ديتاتا مسودت تطنسا بقى توديع خلاص تايزي 10 4 معلتي من يلكا انا هنا كوينا 10 عمد غيرنا دلنا بحضر كم يجركا زي كون ارسل السمعتي ويك قديم هذا لا ويدحري هذا لا تطنسا بقى تطنسا جين كتنس نبل دلنا كم قال السودان كتكون الوا كم زانا قال السودان سي اب تيك توك نحادرسي وشعيات الرخب نيرا مثلا الناس تزاربت مونيات الدمصا كو شعو I don't know ندعي الناس تزاربت كلها مثلني كستايراتو اب تيك توك الناس تزاربت انيسا قال السودان مستنست جن قليله كما يجرا بقى الرخيواتلو قال كم قال السودان كتكون الوا الناس تزاربت انيسا الناس تزاربت ابزا تيك توك الناس تبعست كلها انيسا انا حدا جيو تبل نبرسي قال نغير نيري مالتي اوا خلصت انيسا قال السودان خلصت انيسا قال ان ولادن وليدن حضره بزعبا اسناننا مريت كودو دليو بزعبا النبرت كزاربا حضره بعال قال السودان كا ولادن حقيفن ما شاء الله قال السودان سكصنعي حق زربا نفعتي ناي بحقي بحقي بقى قالك مش نفعت السبب تزارب نيرا نا ولادا نا بحدا خيدا very smart woman you know smart lady she know everything what happens what he can do what by the way بزي قاطع من تاخذ لكم دليل كل خاتكم دك تبعتيو كابزن حدا خلطي اماس ميدا دقن حزن انتي زاربا انتي قبرا بعلقنا خزاربا زحادرا مولو ليتي زحادرا نتا عددك بديلاتني فتحاتني خيدا دربياتنا عبعصو تغيدا خيدا غزاي حديقاتني forever تيچنا زنبر كسب كيتكا لو مش دويلكا يقن اللي بلا
جيجنا سلازخونت بإسخانس إسان كينكم دقيقة تعب نبركا نساخن دبون كن دقيقة تعب الله تيك توك يبلا قال يبلا سلسة سرح كل تسرح حدا سرح الناس رح دقن زعبيا زلوا زاسواي مرقون جيجنا بالواسك جيجنا بالوا ودخا ترى خلها ولا سبيت خاي تخون اتليس امزقنا جيجنا يخبل جيجنا اخي زبدلكن بزي قدس اي تذكر جيجنا يخبل جيجنا يخبل مزن حدا خل طريق خاصينا بحق زن دقن زعبيا بسنه سرعات مسئلن سميعن عليلن جلز خدا بقونه تبلكم الله بديلاتني قال مل نين هيتبلكم عنقراب نين هيتبل كم زي عنقراب ما يمسعتوا كبلات حضرة كوميتكم برازر ويكاب سبيتها مسكال أترعين وليدهم كخلو تفاتيحهم كلوسي دكم زي عبيالهم كبلو زحضر له واي ودي كاب زي ولد وليدك واي ودي انت يكون هو كمي تعب لها زبلو سبات له تبديلهم كله تبديلهم ديهم قال خلوس اندقنا على التعبابيات دقم متشما التعبابيات دقو صبوق تلم زي حقوق سبيل حماق تلم زي جوه سبيل سو نتاججنا سبيتها بينا بديلات كاديا بزي قدس حلفي جقنا يخبلا جقنا نفعتي اخي يقن اللي دقي بسنه سرعه تعبي اللي زلخي كندبو كنددي كينكي انا خالخو الكاس امزقنا زن حواتنا حق زربا نيشتي تصفى يدلي نيشتي تصفى تهيبكا ينزين كنفع معتين جوغانين بقونت بلكم علىه ثانك يو امود داتا ذكيرهم ناتا هذا حدا ثانك يو اذا دك نسيو بقونت بلكم علىه جوغانين نفعتين بزح شجرين زحلفا بقونت بلك علىه سلسته قلوات حجن 4 قلوات حجن ككند في استخون صقمن كعب معت قالين كو بقونت بلكم علىه ود تبعتي صقم يبحال يلن شجرك تمكا قلق تمكا سبايخا نبينا خاسي ابزا غزانا ابنت نبينا خان دحرا لخا خانكا كتيفكا نبدس بلكا تصوع كتوص تخليا سبت تصوعي كاديو قالدي خدليخا طنطنا بالكاتري اذن عشتو ولا دلون نتو حدا قلعه ما انت قديفون اخي كدا حجنو خدا نت حدا خصاي حجنو نت حدا حزا اندحر تمرت لون فتنا ديو سرح ديو اصيرومن قالديو حز الليبا اصنح الليبا قلبا خبلا تواردنن ناي بحقي امود ما بشمكا تصوع ودي بشمكا تصوع ولاد سو كتحجزن عليك بشمكا تصوع ولاسي بين نعبي الله مو مسغانا زي بلو مسغانا اقص رجحتي لمو سو امسغنا دومن شنيت intelligent زخونه قالات دومن كوم يدلي دومن شنيت takers about when you talk about when you speak about the religions of you know moral كتبالك ندق خاطب motivation يا sorry guys she need motivation وانا سابي خيد صنح الشاي دي ستقو شاي يله بن يله مقبي يله واي حقي نابرا كلب خبلادا حقي توددا نابرا كلب خبلنا مقبي يله قال يله ولا حنت يله نفسا كذا ولا حنت روماي واي سالم كم زيل كان نابرا يكون سالم نابرا يكون ጨጉረይ ከመገራት ብሎ ነራ ትፍርዞ ነራ አዋይ ሳሌም የለን በሆነ ነገር ከምዚልካ ናብራ ይኮነ ከምዚልካ ስናብራ ይኮነን ከምዚልካ ስናብራ ይኮነን ታብዳይ ግን ክንደይ ጊዜ علني معدو قدر قحدو تواردناكو قليناكو استاينا قليناكو عقوب يدبالنا يزعددا ابتا حدا غزات صنح ابتا حدا غزات خيد ابينا غزا حدا غزي سور انت بهر ريحه
عارات قولي عارات لا تقدبلي قولي عارات كبد بلي ابتدي سيصني حيلك توضق كخا كابت عارات كو توضق اخا اتا هذا عارات دلخا مسيركا ابتل على زلخا يا عارات كاو توضق طر تبل ما بم وي ابت غزاي دي تامصي زلخو تبل انت تواردنا كوينا ابت تخيد عقوب كوي بقى اجينا بقى انت امو نقبر انت امو انتم سبات نابراكو يكون نايغليم بصغابي نايغليم بسنكي نغنزب كبلو دي غلي امبر سبيت خاص حقف كاي تحضر كاي امبراتم سبات سبيت خاص انت هتغبر يا اخت تنفس ابزع حقف كاي كبت قبل كاي تحضر لك زياده يكتب لك بزي بقى اخي منقد خويني سمعني بزي بقى اخي متنفاس كويني سمعني بزي بقى اخي مغبي اي ورد لني بزي بقى اخي شوهات دبالي بلين بقى عصو شوهاتي نابلكا بقى سقاب شوهاتات عصو بقى حقيفك همزي اجرك همزيا نق يلن بقى سو كمان نقبركا يا باي زوي بعد كانغارو بعد عكت تابتاب كو يلن انديو زي اخسكتنا حفتنا حامت يلا زي احجي ودد هيكون هالو هالو نحبب هذا تاب نتاغورو تاب قبر تاب قبر Hello. Hello. Hi, what's up, man? Salam dear. How are you, man? Wow, تقولني عبارة تزارب وجهان ترى. Oh, تقريني إنجليش هتخلم دقي. هاي كلنا هاي تمهاركم. إيه أبي دخلني يركي. واي بس قاش نيرو وجهان حوي عقد أمي. أي تأخر اللهم نعم هارون الصبر. أنت أكاس بابلية ما يبجها حسابات الحلقة حسابات الحين. ورن عها رخي بس كله قد فيه. صيله. ها سلام دي مرت أمان ديو. سلامي بزخنا بتعمي زفتوكا. شي thank you كبرت هذا اللي. وليد كده غي؟ هو وليده. كنداي. كلته. ما شاء الله. صبوق. صبوق هكا. اوكي صبوق. صبوق هكا. قلت في الكواليت كيام؟ اي دونغو خن قلت في ده. نا حداري خمو. الو ديو؟ الله. ما خابزم ست إلهم حدارهم زغبريو. عسر سرعاتي وخمغاي. أنا داب حدارة بيريخني. هي مسالو ريكا لغنده. مسادة دينيش تي أبزا ماسميدا ها إلا نودو أبيري هي متحدار. ما كما لخان دو حج حكتو تسني حكا شاسي نبون سينا إلكا. صح. تحن بايزوي حق الزروايا. كاب أخلص بس فري حق خيخي فليت كني. ترامو. باربا أنت عن السرحة سريحة. الشريط بلدلو كذا سريحينات بلدلو. أوكي. كنت عمد جيركب حدار. حجرة 10 عامد كوينو. اوكي واستخدام فعتي اما زين ابز توادلو ابتحد توادلو دا انتي تقبرمو كان تبلو لها غيركا قدفا بلن برتيدا تسمع خاص جيس قوال سيتيس كتنس راي زلوا تحدار غيركا رامو تولد لك برتيدا 10 عامات ابو حدار غيركي ابي دانير كتخل عامات بحنسا إنه برنا نتوجهان. ناخذ كنا مساحدي. حجرا مو بحنسا لنا بحنسا مسكونا لنا ندور داخل تمتينا. بقى نفعتي. كم زي ناتكي يما سلا نزخل له حزب برد قال يوم دا بقى متناسكو أبين. قولي لك هذا لها. وقال يوم ولاد بهذي بلوم.
هذا ولا زي بلهم 3 عامات 6 عامات تصنحهم دحركا حيقونا إذا عدخات فتيغي كم زنا إرترا يكونن صابا ستيخا تسمي لقع بلعها قلا يكونن رداني يا أترينا عندي خد الله دك 20 شوعتهم كلنا دك 4 5 نسيلنا بركة ها بركة 20 شوعتهم تاي حاجركا قرب ندو سغلو انت هانك خي كو 30 قلن قلا او والله حجي دابي للسبايكي هيدن تلقاني نابي دا خويد سبايكي سرعة جراها أربعة اوكي تدالي خي خد لك الصح حجي وجغانو مالسي كل تسرح ودي مقبخس قراري بكي خد نحيا دلخي ودي كل ودي اسرحي ورادي تادا ما وقت بلدان تادا بدحري دام تادا بجامه ودي خد صنحيو مرتاح قبل ما قمتاتي تادا بجامها بزحي كدني سر يا بهدن توتا سر توتا ودي خد قسي رمدين على ما بوي وقيت سعري وقيت توتا ودي خد دقسي قومي بسعر ترخبيو صبو نظر بسعر خرخب الله أبصر حويلس እንደገና ድማ بسعري نقرمك كمان ጎበዝ ዲዩ ጎበዝ ተብሎ ኸ ፀገቢ መገድን ወዲ ተባዕታይስ ክደክም ኣለወስ ቱታ ወዲ ክትፀንሒ ቱታ ሓያል ቱታ እየ ዝኽደን ሕጂ እኽዋን ገዲፍያ እምበር ቁልፊ ዘለዋ ጅንስ እያ ነይራ ቅድም ኣነ ወዲ ተኽልየ ዶ እቲ ሆርሞናት ክዲ ኣዚዝኪ ኣዚዙ ኣየ ኣዚዙ እሱ ተኣዚዙ ሓንቲ ትገብርና ቁልፊ ዘለዎ ጌርክ ትድቅሲ ከምዛ ዝብለካ ናይጀርያ ድዩ ኖ እንታይ ናይጀሪኡ ፀባ ፀገቢና ይበልኩኻ ናይጀርያ ቁልፊ ዘለዋ ይገድፍ ገለ ይገድፍ ናይጀርያ ይኮነን ፀባ ፀገብ ይብለካ ኣለኹም ዶ ወጀጋም እንታይ ዝብሉ ወዳይ ተዚ ኣብ ስራሕቲ ኣይኮነን ወዲ ተባዕታይ እሞ በዝንዓ ዝበሃል ቱታ ወዲ ክትፀንሕ እዮ እማ ሕጂ ሓጊ ንዕኡ ትሓልየሉ ትኾንካስ ክገድፋ ዲኻ ትብለኒ ዘለኻ እዛ ናይ ቱታ ያ ብጃማ ገለ ወዲኺ ጨና ጌርክ ገለ ጨጉሪ ተማሻሽጥ ክገለ ከምኡ ገብር እዚ ምምሻት ጨና ገለ ኣየቋርፅኒ እዛ ዝብለካ ዘለኹ ጥራሕ ሽግረይ ቱታ ጥራይ ዘላ ሽግር ክስኽ ሕጂ ግን ድሓኒ ይመሓየሽ ኣለኹ ካብ ጅንስ ናብ ቱታ መፂ ፅንሒ ኢላ ከዓ ኣብ ብጃማ ከይድኸውን كولتا فتكال مال حسا السخد أنت جونس تودي كدي جز كترح نعخذ صبيك سبع إذا السخد أخلتي كونن ولا حتى ونزولت كي تمثلني خي ما حس بتتاودي نيرة جونس نيرة انتهي تعرض لي وقال ملا توتا نايز عد دي بعلو فركش يزبل انتهي تعرض لي ونايز عد توتا انتهي تعرض لي